هي دليري نه پر چريائپ آهي بابا. هيئن ڏسي وائسي پنهنجو پاڻ کي باهه ۾ ته ناهي اڇلائبو نه. ڪهڙي ضرورت هئي، ڪهڙي ضرورت هئي جهيڙو ڪرڻ جي. ڪوڙي انا، اجائي غيرت، گهرن جا گهر برباد ڪري ڇڏيندي آهي بابا. بس! هن کي اجائي غيرت نه چئبو، هن کي پلانگ چئبو، پلانگ جو ۽ پلانگ جا پڳدار مڙس ڪندا آهن، پڳدار مڙس. پوء چاهي اهي خوني تڪرار ڇو نه هجن يا قبيلائي جهيڙا ڇو نه هجن، انسان اهو مڙندو ئي ناهي. ۽ اهو ساڳيو ڪم منهنجي پٽ صالح ڪيو. نانگ مري ويو ته ڇا ٿي پيو؟ ياد رکجانء. نانگ جو ٻچو اڃا به زنده آهي. پر تون به هاڻي اهو نه وسارجانء ته تنهنجي سامهون هڪ چريو ايب نارمل ٻار هوندو، بلڪه شينهن جو شڪاري شهمير هوندو.